واهه جو مقابلو آ، واهه پهلوان ڍولڻ واهه 400 ڪفور پهلوان غلام سائين. علي بخش چاڪراڻي، علي بخش چاڪراڻي جنرل سيڪريٽري آ تعلقي سنجهوري جو، علي بخش چاڪراڻي. واھ پهلوان واھ، واھ پهلوان خاص ڪري اهو سخت مقابلو آ ۽ بال مگي نه آندو قدر ڪيو پهلوان ڍولڻ واھ واھ ڪوڏو واھ واھ ڪوڏو. تي 200 بل ٿيو رئيس سجاد خان مري لغاري صاحب هو رئيس سجاد خان جو بل ٿيو 200 مڱريو ۽ چانڊيو بل آ 400. 400 بل ٿيو مڱري چانڊيي تي مل پويان مل پويان 400 بل واھ واھ پهلوان واھ. ادا روڪي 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 اتي اتي ويهي رهو ويهي رهو. واھ واھ سهڻا مڱريا واھ واھ مڱريا واھ ۽ ڪوڏيون کي انعام ڏيو ڪوڏيون جو قدر ڪيو ڪوڏيون ڀلي. علي دوست شر، پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو ٻئي ڀلا پهلوان آهن. پهلوان مير حسن ۽ پهلوان علي دوست شر. شر ڀلو پهلوان آ. علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو. بالم جو بل ملي ويو آ باقي جان من مڱريو وٺندو پهلوان مير حسن ڀنڀرو بل آ 700 700 بل آ رئيس خميس خان مري جو 200 سيٺ فقير من جو 200 مامي نور من جو 200 ۽ لغاري صاحب جو بل آ 100 بل آ 700 ڀلو جوڙ آ ۽ انعام جو پالم کي قدر ڪيو جان من مڱري جو انعام جو پهلوان کٽيندڙن کي واھ واھ جو مقابلو آ پهلوان شر ۽ پهلوان ڀنڀرو ڀنڀرو ۽ شر سخت مقابلو آ قابو چاچو آ قابو ڪريو آ پهلوان شر کي وري شر جي زوري ڇڏائي پيو ڀنڀرو واھ ڀنڀرو شر سخت مقابلو آ واھ لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان شر ۽ پهلوان ڀنڀرو سخت مقابلو آ واھ جو مقابلو آ ٻنهي پهلوان جو قابو جاٺو آ قابو جاٺو ڀنڀري جو ڀنڀرو قابو ٿي ويو اندريو ڦاسايو آ شر مٿان جاڙو جاٺو ڀنڀري جو وري قابو ڪريو آ شر کي شر قابو ٿي ويو وري ڀنڀري کي ٽڪايو پيو شر وري اندران واھ واھ پهلوان مير حسن لڳي تاڙي لڳي تاڙي ڀنڀري جي لاء واھ پهلوان مير حسن ڀنڀرا واھ. فقير گل حسن اسماعيل مڱريو تياري ڪندو پهلوان گل بهار ڀنڀرو سائين اياز شاھ واھ بجلي واھ ادا بس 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 بس. ادا پويان ٿورو ويهو الائي ڀئي ڪوڏيون ٿورو پويان ويهو. پهلوان واھ جو مقابلو آ رئيس خميسو خان مري دلور مري کان آيل مهمان مهربانيون واھ جو مقابلو مامو نورمل خاصخيلي سخي مرد يارن جو يار جنهن چارئي پنجئي ڏينهن ملن جون خدمتون ڪيون پهلوان ممتاز قابو جاٿو مريو مريو واھ قابو آ قابو ٿيو قابو ٿيو قابو آ واھ جو مقابلو آ پهلوان وري قابو جاٿو آ پهلوان گجڻ جو ٽڪاء پيو پهلوان واھ واھ سهڻا واھ واھ سهڻا. ۽ پهلوان گلبار ڀنڀرو، پهلوان پرتم ڀيل ۽ پهلوان واھ واھ اهو پهلوان پرتم جنهن واھ جو ماريو پهلوان. هي به ڪا اميد کڻي آيو آ پهلوان گلبار ڀنڀرو ۽ قبلا سائين سيد اياز شاھ بادشاھ. سائين اياز شاھ ۽ پهلوان گلبار ڀنڀرو. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان بادل مري زور پهريون. سيٺ فقير من جو بل 200 سائين اياز شاهه گلبهار ٻٻر تي ۽ مامي نور من جو بل 200 ۽ 200 بل آ رئيس خميسي خان مري صاحب جو دلور موري وارو بل آ 600 واه واه سيد واه لڳي تاري سائين لڳي تاري واه سائين اياز شاهه واه. ٻٻر کي واه جو ماريو بل کڻي ويو سيد. مقابلو ڪندا. پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان بادل مري، پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان بادل مري، پهلوان بادل مري ۽ پهلوان سائين صادق علي شاهه، پهلوان سائين صادق علي شاهه سائين دانم شاهه فرزند نوجوان جنگ سائين صادق علي شاهه ۽ پهلوان بادل مري، بادل به ڪاريگر آ بادل ڪوڙي ڪڪڙ وانگر لڪ نه. مڃ ته سهي نه ته پهلوان سان هاڻ ٿو وڙهان. پهلوان جان بڻ مڱريو ۽ پهلوان سائين مڱريو ۽ سائين مل پهريان آ مڱريا آ سائين هن سائين صادق علي شاهه بل 200 هن جان بڻ مڱريو ۽ پهلوان سيد انعام ڏيو سائين اياز شاهه کي قدر ڪيو سيد سائين اياز شاهه جو سيد پرديسي آ ڪراچي جو پهلوان آ انعام ڏيو سائين کي ها واه پهلوان سائين واه اهو سائين جي اڳي مل واه جي ماري مڱريو. پير عبدالقادر چانڊيو ڍولڻ ملوکاڻي بجلي اسماعيل مڱريو واه جو مقابلو آ ۽ سائين جو حڪم آ ملون نبيرندا وڃو فيصلو ڪيو. واه جو مقابلو واه واه پهلوان بادل واه. جوڙي تي بل ٿي ويندو رئيس جو ڀلو جوڙا چانڊيو ۽ ڀيل ڪلهه کان وٺي ڌڪن مقابلا آهن واه جو مقابلو آ ڪلهه جوڙي کان وٺي مقابلا چانڊيو ۽ ڀيل جا سخت ادا ٿورو پري ٿيو ڍولڻ. واه آ ڀيل آ چانڊيا واه واه ڀيل تنهنجا چڪا واه بالم تنهنجا چڪا واه ڀيل واه. مڱيرو ۽ سائين ٽي نمبر جي ٺاهوڪي جوڙي آ مڱيرو آ سائين آ سيد واه واه جو مقابلو آ آ مڱريا آ سائين بل پوئيا سخت مقابلو آ واه فيصلو ٿئي ملوجن مهربانيون مرشد سائين سائين اياز صاحب اسان جون جنهن هلي اچي پنهنجي انعام مان مونکي انعام ڏنو آ واه واه پهلوان مڱريا واه واه پهلوان مڱريا واه انعام جو پرتم ڀيل ڪوڏيون ملاح ٻئي ڪاريگر انعام ڏيو پهلوان کي قدر ڪيو پهلوانن جو. آ ڪوڏو. واه واه سائين ڪونه ڪريا. واه واه ڀيل پرتم واه. سائين اياز شاهه، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه بلا 300، پهلوان مير حسن ڀنڀرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري آ، ڀٽائي جو ايوارڊي آ ۽ سائين اياز شاهه ضلعو ٺٽو، سائين اياز شاهه ڀلو پهلوان آ. ۽ 200 بلا جن جا بل آهن جوڙي جوڙي تي پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه. مير حسن جي زوري آ بچي پيو سائين، سائين به ڪاريگر آ، سائين اياز شاهه بادشاهه ضلعو ٺٽو ۽ ضلعي سانگهڙ جو ڀلو پهلوان پهلوان مير حسن ڀنڀرو. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه. واه واه سائين واه سائين واه واه سائين واه اهو سائين. واه جو مقابلو آ. سخت مقابلو آ. امين نور محمد جو بلا ۽ سيد فقير محمد جو سائين صادق علي شاهه. واه پهلوان سيد واه واه سيد واه. سائين اياز شاهه کي ماڻهو سڏين پيا انعام لاء پنهنجو انعام حاصل ڪندو سائين اياز علي شاهه پهلوان بالم ڀيل ۽ پهلوان عبدالقادر چانڊيو. بلا 200، 100 سيد فقير محمد جو ۽ 100 مامي نور محمد جو. بل 200، بالم ڀيل، عبدالقادر چانڊيو، مل پوئيا. پوئين مل جو مقابلو جاري آ. چانڊيو ۽ پهلوان ڀيل. ڀيل ۽ چانڊيو، بلا 200. واه واه پهلوان چانڊيو ادا بس سيٺ چي ٿو بس لڳي تاڙي بل کڻي ويو چانڊيو 200 بل کڻي ويو چانڊيو. ٽاپ جي جوڙي آ. پهلوان واهه جو مقابلو آ. پهلوانن جو سخت مقابلو آ. پهلوان سائين اياز شاهه مير حسن ٻنڀرو درگاهه جي بل تي ٻئي نمبر تي اجوريا ۽ غفور واهه جو مقابلو آ پهلوان سخت مقابلو آ. واه واه جو مقابلو آ پهلوان سخت مقابلو آ سائين ۽ اسان مير حسن ٻنڀرو ٻنڀرو ۽ پهلوان سيد مقابلو جاري آ واه ڪم جا جو واه واه پهلوان مير حسن بي جوڙي جو بل کڻيو مير حسن ٻنڀرو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ادا سيد مير حسن سيد اهل بيت واه ٻنڀرا واه بي جوڙي بل کڻيو مير حسن بي جوڙي جو بل کڻيو مير حسن ٻنڀرو هيڏا پرتم گلبهار گلبهار مداري ڪو گلبهار ناظرين هي درگاهه جو بل آهي 1000 رپين 1500 رپيا درگاهه جو بل هن درگاهه جو بل کڻي ويو مير حسن ڀنڀرو.